شرپمندیں چاروک و گوشداروکاں، اسحاق خاموش ءِ دروت و درہبات۔ شرپمنداں، مرچی ما انچیں یک کتابے ءِ بابت ءَ گپ جنیں و جہد کنیں کہ آئی ءِ لہتے بہر گوں شما شنگ و تالان بکنیں۔ اے ہما کتاب انت کہ اے کتاب سرجم ءَ بلوچی شاعری، شاعری ءِ تہر و آئی ءِ رہبندانی سرا انت۔ اے کتاب انت گل کار و چکن کار۔ اے باز پرارزشتی ئیں کتابے۔ اے کتاب ءِ نبشتہ کار انت بلوچی زبان ءِ نامداریں نبشتہ کار، آزمانکار، شاعر، پٹ و پولکار، جہدکار استاد شہید صبا دشتیاری۔ یک انچیں نایابیں کتابے کہ اے کتاب ءِ وانگ بلوچی شاعری و لبزانک ءِ ہمک نودربر ءِ ہاترا المی انت کہ آ اے کتاب ءَ بوانیت۔ اے کتاب ءِ اولی چاپ 1990 ءَ بوتگ و دومی چاپ نومبر 1915 ءَ کہ سید ریفرنس لائبریری ملیر کراچی کتابجاہ ءَ چاپ و شنگ و تالان کتگ۔ و اے کتاب ءِ نیاد سک باز ارزان انت، بزاں 350 کلدار انت۔ اے کتاب ءِ پیشگال نامی ئیں نبشتہ کار، آزمانکار، نگدکار پروفیسر اے آر داد ءَ نبشتہ کتگ۔ اے آر داد گلکار و چکنکار ءِ بابت ءَ نبشتہ کنت کہ گلکار و چکنکار واجہ صبا دشتیاری ءِ چاپ و شنگ بوتگیں اولی کتاب انت کہ چندے روچانی تہا دست پہ دست شت و بہا بوت۔ رندا پہ درمانی ہم گندگ نہ بوت۔ گلکار و چکنکار شعری تارانی سرا نبشتگیں ایوک پجاری کتابے نہ انت کہ پلان تار اش انت و اشی ءِ نبیسگ ءِ رہبند اش انت، بلکیں ایشی ءِ تہا ہر تہر ءِ ردا صبا دشتیاری ءِ ریس و پریس، نگد و چکاسنگ ءِ رنگ و وشبو ہم مان انت۔ کسے چو گوشت نہ کنت کہ اے رفیع احمد ہاشمی ءِ اصناف سخن ءِ پیمیں کتابے کہ اودا بس ہر تہر ءَ گیشینگ بوتگ، بلکیں اے کتاب ءِ تہا آزات لچہ ءِ ساڑا ءِ تہا بلوچی ءَ آزات لچہ ءِ ردوم، تب و میل و بلوچیں آزات لچہ نویسانی ازم ءِ بارہ ءَ ہما گپ جنگ بوتگ انت کہ رند ءِ ندکاراں ہمے گپ زرت و پہ مثال دیواناں جت انت یا نبشتہ کرت انت۔ پمیشکا اے کتاب ءِ لوٹ و طلب مرچی ہم سما کنگ بیت۔ بلکیں اول برا واجہ صبا ءَ اے گپ ءَ را گیشینتگ ات کہ دروشمی تہر و بنگپی تہر ءِ تپاوت چی انت۔ چد و ساری ما بلوچی ءِ گیدی شاعری چو کہ سوت، نازینک، ہالو و دروشمی تہر سرپد بوتگیں، بزاں اشاں چو آزات لچہ و دستونک ءِ پیما یک دروشمے، بزاں ہیئتے است کہ بندر چوش نہ انت۔ بلکیں زیکیں گیدی سوت مرچیگیں سوت ءَ یل کنت کہ ہندی گیت ءِ رنگ ءَ نویسگ بیت و ہالو و نازینک وتی بنگپ و سرحال ءَ چہ زانگ بنت۔ اشاں گوناپی رنگ و دروشمے نیست۔ پمیشکا اے کتاب لبزانک ءِ ہر رنگیں وانوک، نبشتہ کار و پولکارے ءِ دل ءَ مزنیں ارزشتے داریت۔ ہمے جوزہ ءَ گوں ایشی ءَ دوار چاپ و شنگ کنگ بوتگ۔ ایشی ءِ تہا ہچ رنگیں بدلی آرگ نہ بوتگ۔ البت کمیں لڑ ءَ را سرینگ بوتگ و یک ذات ءِ تہراں یکیں ردا ایر کنگ بوتگ۔ چو کہ دستونک، آزات دستونک و سلہیں دستونک ءَ یک رمے ءَ دیگ بوتگ۔ ہمے رنگ ءَ لچہ ءِ ذات ءِ تہراں دگہ ردے ءَ سمبہینگ بوتگ۔ در رہبندی حساب ءَ ہم کتاب ءِ ارزشت گیش بہ بیت و وانوک تہرے ءِ شوہاز ءَ دلسیاہ مہ بیت۔ دومی کمے باز آزات لچہ ءِ راجدپتر کہ بندات چہ کیا بوتگ و کدی بوتگ، ہمے گیش کنگ بوتگ انت۔ سیمی دستونک ءِ ردا کہ نوکیں کتہ کاری بوتگ، چو کہ آزات دستونک، سلہیں دستونک و دستونک رنگ، ایشانی ہم کمے پجاری گوں دروشمی رنگ ءَ دیما آرگ بوتگ۔ پرچا کہ بازیں تہرانی تہا اینچو وہد گوزگ ءَ رند نوکیں کتہ کاری کنگ بوتگ، باید آ ہم دیگ بہ بنت۔ داں زمانگ ءِ ہمراہی ءَ کتاب ءِ کوہن بوگ ءِ گلہ ءَ کسے مہ کنت۔ نوکیں زمانگ ءَ لبزانک ءِ ارزشت ءُ بستار گیش بوتگ، پدا ہما کتابانی کہ اودا ہر رنگیں گپ ءُ باوستے سرجم کنگ بوتگ۔ آ چد ءُ گیش چو بازار ءَ اردو ءِ تہا نبشتگیں شعری تہرانی سرا ہزاراں کتاب دست کپیت، بلے یکے ہمے سرجمیں ءُ پولکاری رنگ ءَ نہ انت۔ صبا دشتیاری ءِ اے کتاب بازیں کتابانی وانگ ءَ چہ ءُ شوہاز ءُ پولکاری ءِ ہما مز انت کہ ادا ایوک درآمدیں تہرانی پجار دیگ نہ بوتگ، بلکیں بلوچی ءَ اشانی رنگ ءُ گوناپ چون زیرگ ءُ سازگ بوتگ، ہمے ہم ڈسگ بوتگ۔ پدا ہر تہرے ءِ بلوچی ءَ را راجدپتر ءُ بندات ءِ کسہ ہم تچک ءُ راست کنگ بوتگ۔ ہمے اے کتاب ءِ شری ءُ جوانی انت کہ ہچ رنگ ءَ ڈالچار کنگ نہ بیت۔ اے آر داد، 15 نومبر 2015، شالکوٹ۔ پدا کہ ایشی ءِ بنداتی چاپ، چو کہ بہارگاہ پبلیکیشنز ءَ چاپ کتگ ات۔ بہارگاہ پبلیکیشنز اے بابت ءَ نبشتہ کنت کہ بہارگاہ پبلیکیشنز ءِ اولی ٹیکی، بزاں بہارگاہ پبلیکیشنز ءِ اے اولی کتاب بوتگ کہ آئی ءَ چاپ ءُ شنگ کتگ۔ آ نبشتہ کنت کہ پروفیسر صبا دشتیاری ءَ 10 سال نہ بیت کہ گوں بلوچی ادب ءَ گون انت، بلے اے وہدی 10 کتاب آئی ءِ دست ءَ انت۔ یکے ہمیش انت پہ ادب دوستاں رستگ، آ دگہ ہم تو بگوش کہ رستگ انت۔ رم نبیسی بزاں نثر نگاری ءِ میل ءُ واہگ مئے ادب ءِ تہا سک کم انت، پمیشکا ادب ءِ اے تک ءَ مئے گام سک سست انت۔ گلکار ءُ چکنکار یک نیمگے مئے ندکاراں گچینے پہ نوکباہنداں رم نبیسی ءِ سکین ءَ دنت۔ دگہ نیمگے لچہ کاری یا لچہ بزاں الباریں نظم ءِ تہر ءُ ازمی راہ ءُ راہبنداں یک یک ءَ گیشینیت۔ واجہ صبا دشتیاری ءِ یکیں کتاب سدانی کتاب ءِ شیرگ انت کہ آئی ءِ زند ءِ دربر ءُ کتہ کاریانی کتاب ءِ یک ردے۔ بہارگاہ پبلیکیشنز ءِ اولی کتاب انت۔ بہارگاہ پبلیکیشنز ءِ اولی کتاب انت کہ ما ایشی ءَ پہ وت یک زنڈیں شرپے لیکیں ءُ امیت کشیں کہ زبان ءُ ادب ءِ اے کاروان ہمے پیما دیم پہ منزل ءَ روان بیت۔ شنگکار بہارگاہ پبلیکیشنز، 53 کے ایم سی بلڈنگ، لی مارکیٹ، کراچی۔ نوں ما کائیں اے کتاب ءِ جند ءِ نیمگ ءَ کہ واجہ صبا دشتیاری ءَ وتی پیشگال ءِ تہا کہ آئی ءَ 22 مئی 986 ءَ ماں شال ءَ نبشتہ کتگ۔ آئی ءِ سرحال انت تہلیاں پاریزاں چتور۔ واجہ صبا دشتیاری نبشتہ کنت کہ ادب ءُ ندکاری ءِ وانوک ہر دور ءُ باریگ ءَ آرت ءِ تہا واد ءِ کساس بوتگ انت۔ بلے بلوچی ندکاری ءُ ادب ءِ بدبہتی ایش انت کہ ہمے واد ہم ودی نہ بیت۔ پمیشکا ادب ءِ حساب ءَ بلوچی ندکاری ءِ آرت تنیگا پہ جوانی ءَ لیس دئیگ نہ بوتگ۔ بلوچی ءِ ندکار وتی وانوک وت انت، بزاں سسا ساچوک وت وتی وانوک ءُ دربروک انت۔ بلے بہمانگی گپ ایش انت کہ چشیں مردم ہم وانگ ءُ دربرگ ءَ گیشیں حرکتے دئیگ ءَ تہمبل نہ کن انت۔ دگرانی ندکاری کار ءُ کارپدانی وانگ ءُ آنی باروا زانگ ءُ وتی جاگہ ءَ وتی جند ءِ سسا ساچانی وانگ اش ہم تہمبل نہ بیت۔ لہتے روچ ءَ پیسر بلوچی ءِ یک کماشیں ندکار ءُ آزمانکارے ءَ گوں من گوشت کہ دو سے روچ پیسر یک واجکاریں ندکار ءُ لچہ کارے ءَ منا گوانکو بزاں ٹیلیفون ءِ سرا وتی یک نبشتانکے ءِ باروا جست کرتگ ات کہ تو ونتگ یا ناں؟ من پسو دات کہ اناں، بلے زاناں تو وت وتی ہمے نبشتانک دیست ات؟ گڑا آئی ءَ درائینت کہ من سک گسی آں، من و نہ ونتگ۔ من کمے ڈڈ بوتاں ءُ گوشت، وہدے کہ تو وت وتی نبشتانک نہ ونتگ، گڑا چہ منا چتور امیت کشئے کہ من ئے بواناں؟ اے ایوک ءَ یک کسہے نہ انت، بلکیں اگاں تو ندکار ءُ زانتکارانی دیوان ءَ بنندئے، گڑا چشیں بازیں گوشکند بزاں لطیفہ تئی بے تاہیریں دل ءَ ترہینیت۔ ہمے جاورانی سوب ءَ بلوچی ءِ یک لچہ کارے ءَ من ءَ یک روچے گوشت کہ واجہ، من نوں بلوچی لچہ کاری ءَ یلہ کنگ لوٹاں۔ من جست کرت کہ سوب؟ گوشتی کہ بلوچی ءِ تہا اسٹینڈرڈ بزاں الکاپی نیست، پمیشکا من نوں دگہ اسٹینڈرڈیں زبانے ءِ تہا وتی باہنداں درشان کنگ لوٹاں۔ بلے منی واجہ ءَ بلکیں اے گپ پہک ءَ شمشتگ کہ مئے یک واجکاریں لچہ کارے ءَ وتی سند ءِ نیم دگہ زبانے ءَ دیناں دات، گڑا گڈسرا آئی ءَ کوٹاک ءِ شاعر ءِ نام رست۔ وتی زبان ءُ ادب ءَ ستر کچو مان بہ بی، کس ترا اے وڑیں شگان جت نہ کنت۔ ءُ پدا یک دپے ءَ دو زبان گیگ نہ باں۔ شاہزانتیں سید ءَ سستگیں دستونک ءِ تہا چونیں جوانیں گپے آورتگ کہ زاناں پہ منی زبان ءِ برگ ءَ لانکے بستگ، اگاں ناں دو زبان ماں یکیں دپے ءَ چون پیم بیت؟ پدا وہدے مردماں گوشتگ، وائے وطن ہشکیں دار۔ بلے یک دلگوش کرزیں گپے ایش انت کہ ما زاناں وتی وطن ءِ ہمے وڑا ہشکیں ڈنگر ءُ داراں بچاریں ءُ گل بکنیں؟ زندگیں راج زند ءَ دیما برگ ءِ واہگدار بنت ءُ اے دیمروی زند ءِ ہر تک ءُ پہناتاں بئیگ لوٹیت۔ مئے زبان ءُ ادب نہ ایوکا مئے زند ءِ گران بہائیں پہنات انت، بلکیں مئے بنی پجار انت۔ پرچا کہ گنگیں راج و زندگ ءَ مردار ءِ حساب انت ءُ دگرانی چمدار بیت، بلے اگاں چمدار ستر چم جہل انت، چم پرداری ءِ چمدار نہ بیت۔ مارا وتی ادب ءُ ندکاری ءِ باروا کمے گران ءُ سنگین بیگ لوٹی۔ ما ادب ءِ لوٹ ءُ گزراں بایدیں بہ ماریں، تاکہ چہ ادب ءِ تکنیک ءُ آئی ءِ رہبندانی حساب ءُ لیکہاں زانتکار بہ بیں۔ ادب گوں زند ءَ ہمگرنچ انت ءُ انچوش کہ زند ءِ لوٹ بنت، ہمے پیما ادب ءُ ندکاری ءِ لوٹ است انت۔ لچہ کاری ءِ پڑ نوں انچوش پراہ ءُ شاہگان بوتگ کہ تاں وہدے ما ایشی ءِ رنگ ءُ دروشم ءَ مزانیں، مئے گورا مدام گاجیلیں چیز ودی بنت۔ پدا اے دور ءُ نوبتاں ادب ءُ ندکاری ءِ کشک ءُ سیمسراں وتا چہ ملکی ءُ تمنی ءِ تنکی ءَ کشتگ ءُ جہانی رنگ ءَ پدرا کتگ، پرچا کہ نوں رژنا پکری ءَ درستیں دنیا وتی امبازاں زرتگ ءُ زندگیں ادب ءُ ندکاری ہم نوں وتی پکری حساب ءُ لیکہ ءِ ردا وانگ ءُ زانگ بیت۔ مروچی ایشیا ءِ لچہ کار ءُ ندکار وتا چہ یورپ ءِ ندکار ءُ لچہ کاراں سست نہ کنت۔ اگاں چو بیت، گڑا بزاں آئی ءِ پکری زند مرگ ءَ ہمباز کنگ ءَ انت۔ ہمے ہیال ءُ لیکہاں منا بے وس کرت کہ من لچہی تہرانی بزاں اصناف ءِ سرا چیزے بہ نبیساں۔ ساری ءَ و اے یک گونڈیں نبشتانکے ات کہ پہ سید ہاشمی اکیڈمی ءِ آیوکیں تاکبند ءَ من نبشتگ ات، بلے رندا منی ہمدلیں دوست ءُ استاد واجہ عابد آسکانی ءِ گوشگ ءِ ردا من اے کمے دراج تر کرت۔ من چوناہا کتاب ءِ باروا سکیں ذمہ واری ماراں، پرچا کہ اے ادب ءِ دپتر ءَ نقش بنت، بلے انسان وتی اندری باہنداں پدرا کنگ و دگراں سر کنگ ہم لوٹی۔ ایشی ء وت تچکیں وسیلہ مہتاک و ادبی تاکبند بنت۔ بلے مئے گورا ڈکالی ء اے جاور انت کہ بلوچی ء مہتاک یک یکا جوریں بدانی ہرجان بیئگا انت۔ بلوچی ء ندکاری ء دپترا آزات جمالدینی و مہتاک بلوچی دو ہمگرنچ و نمیرانیں نام انت۔ آزات ء درستیں ہزمت پہ گورے و بلوچی ء پیمیں بے دروریں ندکاری تاکبندے ء کشگ پہ گورے و آزات یک بے تمائیں انسانے ات۔ زندے پہ بزگی گوازینت، بلے لوگانی دپا نہ ترت و نہ پنڈتی۔ وتی جند و ساہدارے ات، سیاد دارے نہ ات و ہر ساہدار مرگ ء وامدار انت۔ بلے بلوچی مہ مرتیں۔ سوگات ء شونکار واجہ خیر محمد ندوی انت، واجہ اومان ء ہم شونکار بوتگ، بلے زبان و ادب ء باندات ء اے دوئیں مہتاک بلوچی ء ہیرگوات ہم نہ گوستگ انت۔ ایشی ء سوب زرچینی دنیا ء جوپا و ہاہیری انت و چشیں ہاسیت ء مردماں اگاں کارون ء گنج و دنیا ہم برسیت، انگت ہم آئی ء کورم ء آس گوشیت، ہل من مزید۔ کئے دل بندیت پہ سانگا و سبا ء ساہگا، کئے دل بندیت پہ سانگا و سبا ء ساہگا، دہ دلیں دوست ء زبان ء زرچنیں ہمساہگا۔ نوائے وطن ء بندری شونکار ہدامرزی غلام محمد شاہوانی و ملک محمد پناہ بوتگ انت و انی واجہ ایم اے بلوچ ایشی ء شونکار انت۔ غلام محمد شاہوانی و ملک محمد پناہ ء وہدا نوائے وطن ء کرپاسک، سیاہگ و نبشتانک شرتر بوتگ انت۔ چہ روچے کہ نوائے وطن واجہ ایم اے بلوچ ء دستا کپتگ، چو صدائے بلوچ ء پشتی تنک ء مردم نزان انت کہ ادا بلوچی تاکبندے درآہگا انت۔ تاکدیمی چار انت و پنچ دست جنگا پیسر کرپاسکی سچ و مچ بیت، سیاہگی رد و واناک نہ انت۔ بلے ایشی ء تہا واجہ ایم اے بلوچ ء بازیں میار پر نیست، پرچے کہ ہستی کنت مستی، نالت پہ تنگ دستی۔ آئی ء شاباش انت کہ نوائے وطنی مرگ ء و نہ اشتگ، چو ایدگہ ندکاراں گدائی ء کاسگی ہم گون نیست۔ سالے کپے بیت، نوائے وطن شرتر و واناکتر انت۔ بلوچی ء بہر ہم گیش کنگ بوتگ۔ ماہتاک زمانہ ء ہدابند بلوچے نہ انت، بلے آئی ء مدام چو دینوگیں بز ء زمانہ پہ دوشگ ورگ ء بلوچاں داتگ۔ سے چار سال پیش وہدے کہ حاجی عبدالقیوم چہ حکومت ء کارا زبہر کنگ بوت، گڑا آئی ء وتی لانک پہ بے وسیں بلوچ و آئی ء زبان ء ہزمت ء بست۔ اے بہرا آ گوں زمانہ ء ہدابند ء دچار کپت و وتی بے روزگاری و ہشکی ء عذرے پیش کرت۔ آ دریادلیں واجہ ء وتی پیشی کار و کزم ء ردا پہ شیرواری زمانہ ء ساد پچ کت و واجہ قیوم ء دستا دات۔ داں چیزکے وہدا کلزائیں زمانہ لاڈ ات۔ واجہ ء دشت و وارت۔ زاناں واجہ اسپست ء بندا تنگ ات کہ گیشتر شیر بدنت۔ گرک شامیں زمانہ چہ وہدا پیسر گرکاں گپت۔ دیر نہ گوست کہ کہروار ہشک بوت۔ ہدابندا آتک و برت۔ دینوگ درانی شودیگرانی درا نہ مانیت۔ ہئو، زمانہ ء کسوے دراجیں، ایشی ء پژدر بزاں پس منظر ء زنڈیں داستانے است۔ زمانہ بادشاہ ء ہما یک و یکوئیں جنک انت کہ نہ روچا دیستگ نہ ماہا، آئی ء پیشگاہ ء بزگیں واہگدارانی بازیں سرے درتکگ و لونجان۔ گڈی سر واجہ حاجی ئیگ ات کہ بہت ء کپگ ء آئی ء ہم بادشاہ ء جنک ء جستانی پسو دات کت نہ کت۔ پمشکا آ زوراک و بے بزگ ء آئی ء سر ہم ترکت و ہما بدبہتیں واہگدارانی سرانی ردا درتک۔ صدائے بلوچ ء ایڈیٹر واجہ قاضی عبدالرحیم صابر انت۔ ایشی ء ابید واجہ بلوچی ادبی بورڈ ء ہم مزن کاردار انت۔ چوناہا ہم قاضی چہ کوہنیں نبیسوکاں یکے، بازیں کتابے اردو ء شنگی ہم کرتگ۔ لہتے سال پیش ہدامرزی مراد آوارانی ءَ اردو روتاکے ءَ بلوچی زبان و ادب ءِ بارہ ءَ یک و دو رندا نبیست۔ گڑا ہدامرزی ءَ قاضی صابر ءِ بارہ ءَ نبیستگ ات کہ صابر کسا وتی ابیل ءَ نیلیت۔ چا کہ بلوچی ادبی بورڈ جوڑ بوتگ، مزن کاردار بزاں جنرل سیکرٹری ءِ منصب قاضی ءِ جند ءِ کیسگ ءَ انت۔ قاضی صابر ءِ پیمیں باز نبیسیں مردم بلوچی ادب ءِ تہا باز کم انت۔ بلے آئی ءِ سساساچاں بزاں تخلیقاتاں برکت مان نیست و اے بے برکتی ءِ سوب آئی ءِ بدیں پیمے گوں زر ءَ دوستی انت، پمیشکا آئی ءِ نبشتانک بے تام و بے مراد انت۔ الس و سرکار ءِ چیز انت، پمیشکا ادبی و ندکاری ءِ حساب ءَ نئیت۔ ساری ءَ من وتی نبشتانک ہمدا پہ چاپگ ءَ دیم داتگ اتنت۔ ایشی ءِ دو سوب بوتگ انت۔ اولی ایش کہ الس ءِ شونکار زر نہ لوٹیت، بلکیں چہ وتی نیمگ ءَ چیزے دنت۔ و دومی ایش کہ آیاں منی سیاہگ و رہبند گاجیل نہ کرتگ۔ بلے لہتے روچ بیت کہ چاپ بیگ ءَ رند من وتی نبشتانک وت پجا آورت نہ کت۔ من و پہ زبان ءِ ہاترا اے ہم کرتگ ات کہ وتی نبشتانکانی پروف کنگ ءَ وت الس ءِ کارگس ءَ شتگ اتاں، بلے اینچو رنج کشگ ءَ پد ہم منی نبشتانک گاجیل و پگر ٹگل اتگ ات۔ ہبر گوشئے زاناں کمے دراج کش بوت۔ نوں چشیں جاوراں وتی باہنداں درشان کنگ ءِ یکیں راہ پشت کپیت کہ مردم وام و شامے بکنت و لہتے تاکدیمانی کتابکے شنگ بکنت۔ وتی من لچہی تہرانی سرا من وتی گونڈیں کتاب ءَ ہچ پیم سرجم گوشت نہ کناں، بلکیں یک وڑے ءَ لچہی تہرانی پجار بزاں تعارف انت، پہ راہشونی ءَ وتی زانتکار و کواسیں ندکار و لچہ کارانی راہچاراں۔ اے کتاب ءِ تہا ہرچ ردی است، آئی ءِ ڈبہ ءَ من وتی کوپگ ءَ زیراں و ہرچ الکاپی بیت، گڑا بزاں انچوش راہ رواجی چہ منی ند بزاں قلم ءَ در اتکگ۔ گڈسر ءَ یک گپے گوں گلیں و براہندگیں وانوکاں اے کنگی انت کہ پہ لچہی اصطلاحات ءَ من گیشتر ہما نام زرتگ انت کہ سید ہاشمی ءَ کارمرز کرتگ انت و لہتے کہ من ءَ نہ رستگ، من چہ وت زرتگ و کارمرز کتگ۔ اگاں مئے زانتکار و کواسیں ندکارانی نز ءَ چد و وشتر و شرتریں اصطلاحات است، گڑا چہ وتی گرانملیں شور و سلاہاں من ءَ زبہر مہ کن انت۔ چشیں ہر وڑیں راہدربری و راہشونی من ءَ پہ سر و چمان انت۔ من بہارگاہ پبلیکیشنز ءِ منت گرگ ءَ وتی اگدہ زاناں کہ ایشی ءِ چاپگ ءِ مستریں اڑی گیشینت کہ مروچی اے کتاب گلیں وانوکانی دست ءَ انت۔ اگاں ناں، پہ منی اوست و اوواں اے کتاب گیشتر مہتل بوتگ ات۔ بلوچی سبز بات، صبا دشتیاری، شال، 22 مئی 986۔ نوں ما اے کتاب ءِ دیمتری بہرانی نیمگ ءَ رویں کہ اے کتاب مارا سرپد کنت کہ لچہ چی یے۔ ادا لچہ پہ شاعری ءِ ہاترا زورگ بوتگ، بزاں شاعری چی یے۔ من لوٹاں کہ اے کتاب ءِ ہمے بار ہم گوں شما شنگ و تالان بکناں۔ چہ ہما وہد ءَ کہ زمین ءِ سرا انسان ءَ وتی زند ءَ بنگیج کرتگ، آئی ءَ وتی مارشت و باہندانی درشان کنگ ءِ جہد و کوشست المی ءَ برجاہ داشتگ۔ کدی انسان ءَ وتی اندری مارشتانی درشان کنگ ءَ مرگ و کپوتانی گیگان گپتگ و کدی ایدگہ ساہدارانی، بلے اے درستیں رنگ و دانگانی شم و شینکاں ساز و زیمرانی دروشم و گوناپ الما بوتگ۔ انسان مدام ہمے لوٹیت کہ دومی انسان ءَ وتی گپ و تراناں انچیں رنگے ءَ سر بکنت کہ آئی ءِ سرجمیں مانا و بزانت سہرائیں رنگے ءَ زرشان بہ بیت۔ و انچو کہ انسان دیما روان بوت، گڑا آئی ءِ نگاہ ءَ باہندانی اثر و زرشانی ءِ رسانک بزاں ابلاغ ءِ حرکت بزاں اہمیت ہم ودان بوت و ایشی ءِ رہبند و وڑ ہم گیشان بوتنت۔ و عاقبت انسان ہما دو آپسری ءَ رست کہ آئی ءَ گالانی کتارگ بنگیج کرت۔ بلے آئی ءِ گورا شعر و پربند ءِ تچک و الکاپیں رہبندے نیست ات۔ پدا ہم یک چیزے آئی ءِ جبین ءَ جاہمنند بوتگ ات و آ ساز و زیمر ءِ سنچ ات۔ پمیشکا وہدے کہ آئی ءَ ساز و زیمر ءِ رنگاں گپ و گال درشان کرت، گڑا چو بزان کہ ایشی ءِ نام لچہ بزاں شعر ایر کنگ بوت۔ یونان ءِ زانتکار و شاہ لچہ کار ہومر ءَ دنیا ءِ اولی لچہ کار گوشنت۔ و ہما دو دراجکشیں لچہ کہ آنی نام انت بزاں ایلیڈ و اوڈیسی، ایشاں دنیا ءِ اولی لچہ گوشنت۔ اے لچہ نزیک 850 سال پیسر چہ مہتر عیسیٰ ءَ نبیسگ بوتگ انت۔ انسان ءِ چاگردی لوٹ و آئی ءِ پگر ءِ ردوم ءَ وہدے کہ زانت و رژن ءِ در بند بوتگ انت، گڑا وانگ و زانت ءِ ہر تہرانی جتا و گستائیں راہ و راہبند جوڑ کنگ بوت انت و زانت ءِ ہر شاہ ءِ گیشینگ ءِ جہد و کوشست برجاہ دارگ بوت۔ زانت ءِ ہر پڑا زانتکار و کواساں بورتارچی بنا کت، پمیشکا شعر و لچہ ءِ پڑا ہم زانت و زانتکاری ءِ حسابا لہتے رہبندانی رژنا وڑ وڑیں تہمیات و کتہ کاری ءِ مارا نشان رسنت و ہر زانتکارے ءَ وتی پگر و ہیال ءِ پدا و ایشی ءَ گوں ہور وتی دور و زمانگ ءِ حساب ءَ لچہ ءِ مانا و بزانت گیشینتگ انت۔ لچہ چی یے؟ بزاں شعر چی یے؟ اے یک انچیں جستے کہ ایشی ءِ باروا یک انچیں پسوے شوہاز کنگ کہ ہر وڑا سرجم و برجم بہ بیت، ہچ پیم بوت نہ کنت۔ یکے و ایش کہ لچہ وتی رنگ و دروشم ءِ حسابا پہک و یکپارگی اندری موضوعی چیزے و چشیں چیزانی باروا در بزاں معروضی راہ و راہبندانی ٹہینگ و جوڑ کنگ یک وڑیں گیشی یے۔ چوناہا اے دورا لچہ ءِ دری بزاں معروضی حرکت ہم ہچ گٹ نہ انت، بلے ایشی ءِ بئیگا گوں ہور ہم لچہ ءِ بن و بنچک چوش کہ انسان ءِ باہند و مارشت انت، پمیشکا لچہ ءِ بنز ءِ اندری بزاں داخلی جاور انت۔ بلے پدا ہم چوش کہ لچہ ازم ءِ یک تہرے۔ ازم ءِ کواس و زانتکاراں وتی وتی حساب ءَ لچہ ءِ ساڑا و بزانت گیشینگ ءِ جہد کرتگ۔ چونا وت لچہ شعر ءِ گالی بزانت زانگ و گیشینگ ءِ انت۔ تازی زبان ءِ یک مزنیں کواس و چکاسکارے قدامہ بن جعفر ءَ لچہ ءِ ساڑا اے وڑا کرتگ۔ لچہ ہما تچکیں گپ ءَ گوشنت کہ پیش رد بزاں قافیہ و مانا و بزانتے بداریت۔ اگاں بزانت سنگ بزاں وزن و پیش رد لچہ ءِ سرجم کنگ ءِ بنیاتی چیز انت۔ تازی ءِ یک دگہ شاہزانت و ندکارے ابوالحسن قاضی جرجانی ءَ لچہ ءِ ساڑا کنان ءَ گوشتگ کہ لچہ تازیانی زانشانی یک تہرے۔ پہ لچہ ءَ تب ءِ حب و میل ءِ الکاپی المی چیزے و ایشی ءَ گوں ہور دگرانی گالاں یات کنگ و سسا ءِ رژن ہم اژدری انت۔ و لچہ و آئی ءِ دگہ سبباں محکم و مہر کنوکیں چیز تہمیات انت۔ ابن رشیق کہ تازیانی زانتگیں کواسے لچہ ءِ بزانت ءَ اے پیما گیشینیت۔ ابن رشیق کہ تازیانی زانتگیں کواسے لچہ ءِ بزانت ءَ گیشینیت و گوشیت کہ لچہ تنا وہدی لچہ ای بیت نہ کنت داں کہ آئی ءِ تہا سنگ و پیش رد ءِ ہیال گور کنگ مہ بیت۔ چو کہ یونان ءِ شہشنابیں فلسفی و راہدربر ارسطو ءَ ادبی لچہ ءِ باروا وتی فکر اے پیم درشان کرتگ کہ پہ ادبی لچہ ءَ پکر المی انت۔ پمیشکا ابن رشیق ءَ فلسفہ و لچہ ءِ باروا وتی گران بہائیں ہیال اے وڑا درشان کتگ انت۔ فلسفہ و ویلانی درشان کنگ یک دگہ گپے، آ لچہ بیت نہ کنت۔ اگاں لچہ ءِ تہا ویلانی باروا گپ جنگ ہم بہ بی، گڑا گونڈ گرگ بہ بی۔ لچہ ءِ تہا فلسفہ و دپتر مراد جوڑ کنگ مہ بنت۔ پرچا کہ لچہ انسان ءِ سسا ءَ شادان و جبین ءَ وش کنگ ءِ در و وسیلہ انت کہ مردم ءِ دل ءَ گرم کنت و ارواہ ءَ بے تاہیر۔ ہمے لچہ ءِ مراد انت و پہ ہمے ہاترا سسا ساچگ بیت۔ شرپمنداں، ادا من وار وارا لچہ ءِ کہ گپاں ہم مرچیگیں زمانگ ءَ لچہ پہ نظم ءَ کارمرز کنگ بی، بلے ادا چونکہ سید ءِ، انچو کہ صبا دشتیاری گوشگا انت، واجہ صبا دشتیاری گوشگا انت، لچہ ءَ آ پہ شاعری ءَ کارمرز کنگا انت۔ آ دیمترا نبشتہ کنت کہ یک دگہ دپتر زانت و ندکارے ابن خلدون ءَ لچہ ءِ بزانت ءِ بارہ ءَ وتی ہیال اے وڑا درشان کتگ۔ لچہ ہما تچک و پیشردی گپ ءَ گوشنت کہ بزانتی بہ بیت و آئی ءِ درستیں سنگ یک حرف روی ءَ ہوار بہ بنت۔ حرف روی ءِ مراد پیش رد انت۔ انگریزی ءِ کماشیں لچہ کار ورڈزورتھ کہ آئی ءِ پیدائش 1850 عیسوی ءَ بوتگ و 1770 ءَ بیران بوتگ، لچہ ءِ ساڑاہا اے پیما کنت کہ لچہ یک انچیں راستی ایت کہ باہندانی وسیلہ ءَ انسان ءِ دل ءِ جہلانکیانی تہا جہمنند بیت۔ ہمے پیما جان ملٹن ءَ لچہ ءِ بزانت اے پیما گیشینتگ کہ لچہ یک سسا ساچے کہ وتی تہا آسر داریت۔ ایشی ءِ بنیاتی لوٹ لچہی دروشم بزاں فارم انت۔ جرمن ءِ مزنیں فلسفی و لچہ کار گوئٹے ءَ لچہ ءِ باروا گوشتگ کہ لچہ یک ازمے و گوناپ و دروشم آئی ءِ بنیات انت و ایشی ءِ پیر و میم کنوکیں چیز ازمی وس و اسلوب انت۔ انگریزی ءِ مستریں چکاسکار میتھیو آرنلڈ لچہ ءِ ساڑاہا اے پیم کنت کہ لچہ زند ءِ چکاس انت و واناکی و اسلوب لچہ ءِ بنیاتی لوٹ انت۔ ہمے پیما انگریزی ءِ یک دگہ شہشنابیں ندکارے جان رسکن ءِ گوشگ انت کہ ہما در و وسیلہ کہ انسان ءِ پگر ءَ آئی ءِ ذہن و جبین ءِ سرا پرشان انت و آئی ءِ باہند و مارشت ءَ زنزرین انت، ہمے پیمیں جاور و حالت ءَ لچہ گوشنت۔ یک دگہ نامداریں ندکارے ایمرسن لچہ ءِ بابت ءَ چوش گوشیت کہ لچہ ہیال ءِ زرشانی ءَ گوشنت۔ لچہ ہما دائمی گواچنی یے کہ چیزانی بندر ءَ شبین ءِ دائمی دروشم ءِ تہا پدرا کنت۔ اردو ءِ کماشیں زانتکارے غلام علی آزاد بلگرامی ءَ لچہ ءِ بزانت اے پیما گیشینتگ کہ لچہ ہما الکاپیں گپ ءَ گوشنت کہ پیشردی بہ بیت و گوں ارادہ ءَ نبیسگ بہ بیت۔ استیں دور ءِ دیمرئی پسندیں چکاسکار مجنون گورکھپوری ءَ لچہ کاری ءِ ساڑا اے وڑا کرتگ۔ لچہ کاری الکاپیں و زیمری گالانی تہا وتی دل ءِ باہنداں درشان کنگ ءِ نام انت۔ چہ درستیں ساڑا و بزانتاں اے گپ سہرا بوت کہ لچہ ءِ سیادی گوں انسان ءِ باہندان انت۔ بزاں وہدے کہ انسان وتی اندری مارشتاں گوں زبان ءِ وسیلہ ءَ یک گوناپے دنت و درشان کنت، ما آئی ءَ لچہ بزاں شعر گوشیں۔ بلے اے گپ ءِ سرپد بیگ ہم المی انت کہ ہما کجام چیز انت کہ مئے اے کار و کرد ءِ سرجم کنگ ءَ کمک دئینت۔ اے گپ مارا کواسانی ہمے برزا داتگیں ساڑایانی تہا شوہاز کنگ لوٹ انت۔ اے تیوگیں گپانی مجگ و نگد اش بیت کہ لچہ ءَ دروشم دیوکیں چیز شش انت۔ اولی سنگ بزاں وزن انت۔ اگاں ما وتی مارشت و باہنداں یک سنگے ءَ درشان بکنیں، گڑا آئی ءِ تہا یک وڑیں تچکی یے کیت و تچکی و الکاپی بزاں موزونیت لچہ ءِ بنیادی لوٹے۔ دومی گپ پیش رد بزاں قافیہ انت۔ چہ ایشی ءَ گپ ءِ تہا یک زیمری زیل و بامے ودی بیت و باہنداں گوں اثراں سرریچ کنت۔ سیمی چیز پگر انت۔ مروچاں پگر ءِ حرکت پہ اے ہاترا المی بوتگ کہ انسان اے دنیا ءِ پہنیام و اندیمیں چیزانی شوہاز ءَ در کپتگ و ہر گپے کہ چہ پگر و سسا ءَ ہورک و ہالیگ بہ بیت، گڑا بزاں آ وہد ءِ تاوان و بیران کنگ انت۔ پمیشکا چہ زیک ءَ مرچی پگر و سما ءَ مزنیں حرکتے دئیگ بوتگ۔ چوناہا اگاں ما انسان ءِ باہنداں گوں ہور آئی ءِ پگر و ہیال ءِ ردوم ءِ کوشست ءَ ہم بہ کنیں، گڑا اے وتی و دگرانی وہداں کارمرز کنگ ءِ راستیں رنگے بیت۔ چارمی چیز زبان انت۔ چوناہا زبان ءَ اولی چیز بیگ لوٹی، بزاں انچائیں زبان و لچہی زبان ءِ میانجین ءَ یک کسانیں پیرے بزاں پرکے است۔ اگاں اے بگوشیں کہ لچہ ءِ زبان سرجم و تچک بیت، گڑا مارا کس ردوار گوشت نہ کنت۔ انچوش ہم گوں سنگ، پیشرد و ہیال ءِ یکجائی ءَ لچہی زبان جوڑ بیت۔ پنچمی چیز اسلوب انت کہ مرچی ما آئی ءَ درشان داب گوشیں، بزاں زبان ءِ پیش کنگ ءِ وڑ و پیم۔ اے گپ ساری ءَ ہم گوشگ بوتگ ات کہ لچہ ہما انت کہ اثرے بداریت۔ و اے اثر ہما وہد ءَ ودی بیت کہ زبان یک الکاپ و گہتریں وڑے ءَ کارمرز کنگ بیت۔ پمیشکا رندی دور ءِ چکاسکار و کواساں اسلوب لچہ ءِ یک نہ سدوکیں بہرے لیکتگ۔ یک مزنیں ندکار و چکاسکارے ہنری بیل ءِ سیندل ءَ اسلوب ءِ بزانت ءَ گیشینان ءَ گوشتگ کہ اسلوب ءِ بزانت اش انت کہ یک ازمکارے وتی پکر ءِ لڑے ءِ درشان کنگ ءِ وہد ءَ ہما درستیں بنیاتی چیزاں کارمرز بہ کنت کہ پہ پکر ءِ سرجمیں رسانک بزاں ابلاغ ءَ المی انت۔ یک دگہ زانتکارے بفون ءَ بازیں جوانی و گونڈی ءَ اسلوب ءِ بزانت گیشینتہ۔ آ گوشیت کہ اسلوب ازمکار ءِ دومی نام انت۔ ششمی و گڈی چیز ارادہ و نیت۔ بلے یک گپے دلگوش کرزیت کہ ما ایشی ءَ لچہ ءِ المی بہر پہ اے ہاترا گوشت نہ کنیں، بزاں شعر ءِ المی بہر ارادہ ءَ اے واسطہ گوشت نہ کنیں کہ لچہی لاڑیں بہند کدی کدی بلکیں گیشتر ارادہ و دلکشی ءَ ابید ہم وتی کاراں پیش دارنت۔ وہدے کہ لچہ بزاں شعر ءِ ساڑاہ ءِ گیشینگ ءِ گپ کیت، گڑا آئی ءِ دو تک و پہناتانی نیمگ ءَ دلگوش گور کنگ المی انت۔ یکے آئی ءِ رہبندگری بزاں منطق ءِ حساب ءَ لچہ ءِ ساڑا اے پیم بیت کنت کہ ہما چیز یا گپ کہ انسان ءِ دل ءَ اثر دور بدنت، بزاں رہبندگر ءِ ردا لچہ ءِ بزانتی تک گیشتر حرکت داریت، بلے عروض ءِ حساب ءَ لچہ ءِ ساڑا اے بوت کنت کہ ہما تچک و الکاپیں گپ کہ سنگ و پیش رد بداریت۔ بزاں عروض ءِ ردا لچہ ءِ دروشمی تچکی المی انت۔ بزاں اگاں رہبندگر ءِ حساب ءَ لچہ ءِ بن اثر انت، گڑا عروض ءِ درگت ءَ آئی ءِ سنگ و پارسنگ۔ پمیشکا اگاں یک گپے سرزاہر ءَ تچک و الکاپ بہ بیت و اثرے مداریت، آ عروض ءِ حساب ءَ لچہ انت، بلے رہبندگر ءِ حساب ءَ لچہ بیت نہ کنت۔ لچہ کاری ءِ بزانت اردو ءِ یک دپترزانت و ندکارے واجہ شبلی نعمانی ءَ باز جوانیں و ادبی وڑے ءَ چوش گوشتگ، لچہ کاری بزاں شاعری چی یے؟ چیزے یا ویلے یا جاورے انچو درشان و زرشان کنگ کہ آئی ءِ بت چمانی دیما بیئیت۔ زر ءِ روانی، گیابان ءِ ویرانی، باگچہ ءِ ندارگ، سبزگ ءِ زیبائی، مسک و امبر ءِ وشیں بو، سمین ءِ سارتی، روچ ءِ برانز، تبد و لیوار، درشک، زمستان ءِ لیپ، سہب ءِ لہمی، بیگاہ ءِ واناکی، رنج و اندوہ، زار و ہژم، جوش و واہگ، بژن، ارمان، گل و گنگل، اجکہی، بہمانگی، اے رنگ ءِ درستیں چیزاں انچیں وڑ و ڈولے ءَ درشان کنگ کہ اشانی جاور و حالت ءِ رنگ و دروشم دلاں نقش و ٹک بہ بنت۔ ہمیشی ءِ نام لچہ کاری انت۔ اگاں گپ گونڈ گرگ بہ بی، گڑا لچہ ءِ باروا ہمینکر گوشگ باز و بس انت کہ اے زبان ءِ ازم انت۔ چکاسکار و شاہزانتاں بندر و بنیاتی حسابا لچہ پنچ ونڈا بہر کرتگ انت۔ جنگی لچہ بزاں ایپک، ایشی ءَ را دری لچہ کاری، آبجیکٹیو پوئٹری ہم گوشنت، پرچا کہ ایشی ءِ تہا چپ و چاگرد ءِ جاور ءِ نقش و زید پیش دارگ بنت۔ دومی، زیمری لچہ بزاں لیرکس۔ ایشی اندری لچہ کاری سبجیکٹیو پوئٹری ہم گوشنت، پرچا کہ چشیں لچہانی سیادی گوں اندری سکین و باہنداں بیت۔ سیمی داستانی لچہ بزاں ڈراماٹک۔ چشیں لچہ ءِ سیادی اگاں یک نیمگے گوں دری جاوراں بیت، گڑا دومی نیمگا آ انسان ءِ اندر و زردا گوں سیادی ہم کنت۔ دری توہمیات انسان ءِ سنچ ءِ آسا سچنت و تنگئیں سسا ساچ ءِ دروشما درپشان بنت۔ راہدربری لچہ بزاں ڈیڈیکٹک پوئٹری۔ چشیں لچہانی تہا نیکراہی رہبندانی راہشونی و مردمگری بزاں اخلاقی راہدربری رسیت۔ ادبی حسابا چشیں لچہا گیشیں حرکتے نیست کہ اے پیم ندکاری و ادب ءِ راہ و دگاں بندگ و آئی ءِ دامنا تنک و نزآرگ انت، بلے پدا ہم اے لچہ یک رنگے۔ تکستی، پنچمی بار تکستی، بزاں سیٹرک پوئٹری۔ دگرانی نزوری و کچوانی شوہاز کنگ و بدیں رنگاں درشان کنگ ءِ نام تکست انت۔ ہمے پیما یک سرجمیں چاگردے ءِ نزوریاں لچہی دروشما درشان کنگ ءِ نام تکستی لچہ انت۔ ایشی ءِ تہا گیشتر انسان وتی نفسیاتی نابروبری، تہ ءِ کست و کینگ و دژمنی ءِ آس ءِ باپا پیش داریت۔ شرپمنداں، اش ات مئے مرچیگیں بہر کہ ما چہ گلکار و چکنکار کتاب ءَ کہ استاد شہید صبا دشتیاری ءِ پٹ و پولی و نبشتگیں کتاب انت۔ اگاں شمارا اے سرحال دوست بیت کہ ما اے سرحال ءَ دیما بہ بریں و اے کتاب ءَ انگت ءَ دیمتر ءَ بوانیں، تو الم ءَ مارا کمنٹس بکنے، لائکس بکنے و سبسکرائب بکنے مئے یوٹیوب چینل ءَ و نبشتہ بکنے وتی سلاہ و سوجاں کہ ما دگہ کجام کجام کتاباں کہ آ وانگ لوٹاں، آ دیما آرگ لوٹاں، تاکہ آ بلوچی ءِ نودربرا سر بہ بنت۔ تا آؤکیں بارے ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موہ بدیت، پاکیں ہاوند ءِ میار باہوٹ ات۔